هي أمت تيجينيم تياليكم يا سلام بالتيود يا متأبي أنك تكنياني جن أمارج دكلنيان البالان جن الشيم بيان جوايات كيشيان البالان هي ماري ليجري فيك يموت لان سبركبا هنكالي تروشات أين كمتوي هنكالي تروشات نقد يتعقد مالا يتوقع مالا يسبرم مالا يموتم مالا يونم لوني ياتين دريناني منجس أمنكوني سوليك أتلاو بلون جوا أسنادونياني ويم جوا الأسناداني هنش لقباني جادلا أشال بالان يتروشي تروشات جنان بإبادة تروشي تروشات بإبادة تروشي تروشات أكم جاغد دي عنياني تروشات أفك جنا حالت جنا أبو هيتاي أمت لمن مهني فيسسا أينا كن قد باتاي أنغا ياتواجينان ببالي أنغا متاني ليتونيا قتلا ليني مچين چالوت بالبي وهانن چالوت يالبي نيغري سولولين تروشات إني لولي تروشات إيزوين سموين لبلوت تايون يغغن كاكي دبلوتن هيتاي أمت أنكو تشين زيني يبلكاي زيني تياوال كهرمي بلغس تيزون أنينان بالا حقا مينيات كيشنان بالا يسالانن أمت بمنظر لهيدنا بايتاي أونغا لودنا بالاني يسالي سبيلا ياتوديناني يوغريتن أونغا بالاني يوغريت يبالي أونغا إن زهيداني أساكوتي كشيغز أساكان بلوتن هي يرورين تروشات خوش تلين هتاي حالت هادي دينتك فجان أنقوتشي نباوي هادي وقتك هادي نقد حياتك بلولا لولين حالت يترشي يمتي تكيشات قن يتشالن وهان حالت تدقالليني قفتشو بنك أليزوف هناي قفتشو نقل كوي كتنيان البالان يافتيم قفتشو ينقلوتي كشي ليغري ليترشاني بن غغك بغغك أتين دروتي غنسولات كيشانن غزلناريت يسلتي أمت أكم بلاتوي هاجيس تروشات أروشان هاجيس تروشات يغغناي آجا تدقللاني يروري ليا ألون لترش لوس بيم ياجيت آني روري بل أين كنياني بباد درجة ينياي أمت يروري لمات لاسوت أولتي تر يغغك سبلوتن يساد بادك أولتي تر ألون بزون مقام بقافت مقام يالم بردا هني كالليغز بلاشبين وقت بالجمرين وقت ترشان بلوتن بيجيك سبين نشلاليت أي بيزر ترشان إني رساشيش لنيان سبالة ياو غزيلو كنا المسلين أسايمتي لتي نقلتي تيليم هجسن تروشات بالي بيودونان بلوتن غنغي درم اللفقان رسوتي لبنغز بوقتي ألون غنغي سراجواجو على يوقتي ما مهاتنا غنغي درم اللفقان هتاي أمت يا بليمك يستمك ما أمومن بالانين إنجل فقاني إني بال يعني هجيس تروشات لي أمت هجيسلون يزونا كوناني يكل لك
تيان بزون مقاملا أسبق يكللك يبادر كوناني أترامتا ياتكيش يعني يقز يعني أنا نمت لايكو يجمروا يجدي علاك أنا نانبلوتن بياك أنو هني هولي كفلي أمت جزك إلو النار بلوتن يروري قز ترشان يروري قز ترشان أين كان يموي ما أجازم ما كسوم تروتي لو كشبلون إبلوت وي درما يابموي إبلوت وي إنجيل فكاي باليني ببادي يالوي يروري بوسرار بغنغي يالو بوسرارو شو يتر ينارسا بيكساو حق ግን እንኳን ኩበሎትን ሁሉም ሰብ እንሻለ ሰቡል ባታይ ዴር እንጀለ ፈቀሰብ በሰቆትካ ሌለይት ሂንካሌ ሀጂሰጅስ ተሮሻት በገግነ ኡምጋ በገግነ ሐለት አሶት ያቀልናል ቀደ በናር ነቢ ደችዋ ኤት ገገነ ተረከቦት ወአትሪክቦት አቀተልናል ያላሃይ ዩመቲ ያመራሪ ጃድ ተደበላኒ ለምን ሂንኩ ሆንኩ ለምን አደኩይ ጋር ያልገባው ባላ አይሰዛነ ካኛኒ ያሽና ለበሎትን የሳድ ባደክት ያጥና ቲትቃቃበል ብለይ ሀዲ ግዛሌ ቀትያኝ ባታኒ ሐለት ያቶዴኔ ላለፈይ ሰዓት ስሙት ዘማን اللي قد يلانيني يلدبلني غزاينك دبلانك جاد تياتراسيوا تياسين علي يتقل مقام يتجيبان هي امت دغك بغغك لاتين دروت سول تياقر تغناي امتوا تغناي سب نبروت اندروت طوني الون سملزوت لالبيت الون حق لاليت حق لناريت حق كلاوطوت جادت راشان بسبا لبيت انقد تولم كهدوناني ينبرنالا بالبيدج بالبيت فيا بلانينالا بردامك اسوت بالبي قچا ياشليني ሁለም ገንቲ ትራከቢ ሻሼ ዘኔ ውሃን ፈየክ ታይረሲ በሎትን ይትረሻን ግዛለ ግንቲ የበዘግዝ ይትገባያን ቡርዳሚ ኡመትሚ የጠቀለ ግዝ ይትገባያን ባፍነ ለዲጋለና አለነ ወክሽ ገነ ለመጪት ላጂጅ ነቢላ ነዶም ቆይ አምስተኛ ውርት ፈየኩል ሊያት ባድ ነቢያኔ ቢታ ሐለት የስልት ኡመት ከገከ በግክላት እንዳድሮት በሁክም መንግስቲ መትረገጨ ረከባኔ ቢታ ሐለት ቆይ አምስት ዘማን ተናር ነቢኤት ሊታያም አላህ ጀጀናና አልহামዱሊላህ ሀበይተስባለና የስልጤ ኡመት ቀዳመናረ አፈም ከናረ የበለትም ከናረ በሰወክትክ የናሩ መንግስት ባቤተናኔ ጭምጭም ባላኔ አፈካ አደካ ቡርደ ከላሊቆት ተመከናረ በይታይ ወቅት የናሩ አሊምቸና ባሌክቸና በሉሊ ሐለት ሻይነት የናሬሙ በሉሊ ሐለት ኢልም የናሬሙ ተባቤተ ነቢዮንም አፈካ አደካ ለይቀርጥ በለዘማንጃት ይሉ ነበሩ ይታየውናኔም በሬሪ ያዲክት ይገባ ሁሉም ከኢበለተ ከረከባን ቡርደ ከሊያት እንዳድር ያቡይ ቢሆንም እየና ስር ዘማን በሁክም መንግስት የታበይስ ቀበጥናኔ በሉሊ ሐለት ጃድባሞ ሂነቴ አያም ረከብናን ሊታ አያም ጃደባሙ ባዱንያ ደሙ የሬሩ ምረዋ የተቀለን ባረት ባሂረ ይሄኩም
ጀነት አላ ሊዮ በሚሳላ